Je crois que c'est une très belle chose de rapprocher l'équipe avec le public, avec les supporters, avec la ville. Je crois que pendant ces 12 saisons qu'on a passées, il y a une union entre l'équipe et les supporters. Vraiment, on est fiers de ces supporters qu'on a, parce que surtout dans les moments difficiles, ils sont derrière nous. Et on essaye d'améliorer, de donner un bon spectacle, un bon football, mais aussi, je le dis toujours à les joueurs, Hassania il doit être une équipe qui jamais ne laisse pas tomber les bras, qui joue jusqu'à le dernier ballon, qui se bat pour donner la joie au public de Hassania, à la ville d'Agadir, à toute la région. Et je crois que c'est à nous, cette fois-ci, de remercier tout ce qu'ils ont fait pour nous et les encourager à venir en masse aussi pour continuer cette aventure ensemble, parce que c'est le public, c'est le joueur numéro 12, non? C'est très important pour nous. Et Inch'Allah, on peut répondre à toutes les expectatives qu'il a, les supporters de Hassania. طبعا بنشكر الزحف الجماهيري على قدومه لتقديم اللاعبين وتشجيعه للاعبين. هذا اذا كان ببين على شيء ببين على مدى شوق الجماهير للبطوله، وان شاء الله احنا كلاعبين نقدر نوفي هذا الجمهور حقه، وان شاء الله يعني راح نقدم مستوى مميز ان شاء الله هذا العام. صراحة كل شيء كان مميز، تشجيع اللاعبين، النظام تاع الملعب، كل شيء كان يعني حضور راقي للجماهير وحضور راقي لجميع الكوادر. المساعد الاول مصطفى الشريف. بالنسبه للحفل ديال اليوم، كيبقى حفل كما كنقولوا حفل ديال ما بين واحد الاسره، ما بين واحد النادي عريق اللي عنده بزاف ديال التوابيت وعنده بزاف ديال كما كنقولوا لبن، ما بين لبن الان اللي كتجتمع وهو الجمهور واللاعبين ديالو واطخوم ديالو وايضا المسيري ديالو. اول حاجه هو تقديم جميع اللاعبين وخاصه اللاعبين الجدد والتعرف اكثر عليهم. كما كنقولوا هذه بدايه السنه، لازم ان الامور كما كنقولوا توحد ونظره واحده وكما كلام واحد يتوحد، باش انه تكون انطلاقه جيده سواء على صعيد الافريقي ولا صعيد كما كنقولوا الوطني، سواء البطوله ولا الكاس. الى الفريق او اللاعبين بدون جمهور ما كيسوا والو، سافيدير ان خص تكون واحد الاتحاد، وغنتمنى حتى من الجمهور انهم يكون واحد التنسيق بين الجمهور، يكون كلام تاعهم يكون عندهم واحد التنسيق ويكونوا نفس الاراء، نفس الاستراتيجيه، نفس الافاق. ولهذا كنشوف كما قلت قبل ما نساليو من هذا السؤال ديال اليوم، انه نتمنى ان شاء الله انه اليوم تقوى ديك العلاقه ما بين الفريق والمكونات ديالو، وخاصه ما بين خاصه الجمهور اللي صراحه انا شخصيا اللي عشت معاه واحد الفترات غنيه كبيره بزاف. لولا الجمهور ما كانش الفريق يتوج بالالقاب، لولا الجمهور ما كانش سواء مصطفى وشريف ولا لاعبين اخرين يتالقوا. ولهذا الدور ديال الجمهور مهم بزاف، واللي خصنا نحترموه ونقدروه ونعطيوه كما كنقولوا حقه. كتقديم يمكن يعني الجانب التنظيمي، كل سنه ولا كل مره ولا اي حاجه كتبغي ديرها والا كتحاول تحسن، يمكن هذا هو الجانب اللي يمكن يكون تميز على سميتو. بالنسبه للمسائل الاخرى كتبقى عاديه.